अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। और ना करे यार, इधर हो यार। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर لا
सुभान अल्लाह माशाअल्लाह चौको भाई وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم माशाअल्लाह بسم الله सुभान अल्लाह माशाअल्लाह واتقوا ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم لا يستوي أصحاب النار وأصحاب सुभान सुभान माशाअल्लाह لو माशाअल्लाह अल्लाह ने क्या करे هو الله
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو عالم الغيب والشهادة सुभान अल्लाह माशाअल्लाह الملك القدوس السلام المؤمن المهيمن
سبحان الله عما माशाअल्लाह अल्लाह जिंदगी करे يسبح له ما في السماوات والأرض يسبح له ما في السماوات والأرض وهو العزيز بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل
सलाहियाती करी माशाअल्लाह सुभान अल्लाह सुभान والليل إذا يغشاها والسماء وما بناها بسم माशाअल्लाह والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا والسماء وما بناها بسم सुभान अल्लाह والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها قد أفلح من زكاها قد أفلح من زكاها
सुभान अल्लाह। فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها ولا يخاف عقباها. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب सुभान अल्लाह। بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب الرحمن الرحيم مالك يوم सुभान अल्लाह। सुभान अल्लाह। माशाअल्लाह। اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا सुभान अल्लाह। सुभान अल्लाह। सुभान अल्लाह।
माशाअल्लाह ذلك